أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله मुअज़्ज़िज़ सामईन, इंशाअल्लाह आज हम पांचवा कलमा पढ़ना सीखेंगे। पांचवा कलमा सज्जिदुल इस्तिग़फ़ार। अल्लाहुम्मा अंता रब्बी ला इलाहा इल्ला, अल्लाहुम्मा अंता रब्बी ला इलाहा इल्ला, अंता खलक़तनी व अना अब्दुक व अना अला अहदिक وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت صدق الله العظيم.